سلام كمي تمسيز خبركم تعطاتلتي ساعة 9 تاخيلون لومي ربع 10 تحساس تدالوه هاقراون زيناتات حيزنا لكم قريبنا لنا كتكاتاتولنا بخبر زعدم بيترس منكس هارس زينا بريزيدنت إسياس بمخنيات معلتنا سنة كينيا ناب بريزيدنت ويليام روتو نا يوهانا ملق سديدو حلافي ستاف سرحيتاتن سلطانان حيلتات مكلخال ميجر جنرال حيل ساميل بحمام تسويو هاب زوا ماكل بقعت تمرتن محيال زقبر زولو تعاري وصيتاونتو كبيبل كم زولو تغليصو حافشاو بايتو حبرات هاجرات اب وشمت قازا مقرات توكسيخ غبر ادميصو بريزيدنت أمريكا جو بايدن يوكرين أنصر روسيا نتكايرو زلا كينات زوعل توسع دقف كجبر تصويحو أمريكا بالعليا معيد كل كسبات انتقالات روسيا توسع الجدا كم زو السنة أفريقيا بريزيدنت إسياس أفوركي بمخنيات معالتنا تنة ريبابليك كينيا ناب بريزيدنت ويليام روتون حزبي كينيا نا يوهانا ملقت سريدو بريزيدنت إسياس أب ملقتو زمدنا كلتي حزبتات أب زغط العمتات زيادة نمعبلن نادلدلن كم زمت زلو تسفا قليتو بريزيدنت إسياس أب موداتا بريزيدنت ويليام روتو ملوتعنا حزبي كينيا دما سلامن بلتسقنا تمنيو ريبابليك كينيا لو معمت زخري مبال سوس عمت ناتنتا تتنبل الله حلف ستاف سرحيتاتن سلطانان حيلتات مكلخال إيرترا حربنيا تغرلاي ميجر جنرال حيل ساميل تشاينا أب مبل 71 عامت أدميو بحمام تسويو أول حتى كم تشحنت شعات 274 أب هزبو حيلتات حارنة إيرترا استسلفة تغرلاي حيل ساميل أب حارنة وقالستي كاب ترات واقاي كساب تحقاقازي تغلال ستاف دحرنات ندما كاب أزاز كورن جنبارن كساب حلف ستاف سرحيتاتن سلطانان حيلتات مكلخال كوينو أب ممتانات نت مخبار له على ونتن مدبات هاجراو لمعاتن حزبون هاجرون بلعول توفاينت زغلغل حربنيايو سنة سرعات قبري حربنيا تغرلاي ميجر جنرال حيل ساميل تشاينا أب قصالي كحباريو منغستي إيرترا بمسواتي قديمن وفين تغرلاي ميجر جنرال حيل ساميل تشاينا ذي تسمع مرير حازنا قلصه نسدرا بيتون ملا حزب إيرترا صنعت يحبكم يبل أب زوا ماكل بقعت تمرتن محيال زقبر زلو صعري وصيتاونتو كبيبل كم زلو تغليصو وكيل إيرينا نازريت بين زملكتو ماكلات بمزراب زدالوتو زيناو تصبصبالو دانايت قبري هوت كتقربايا ኣብ ዞባ ማእከል ሞያውን ኣካዳሚያውን ብቕዓት መምህራንን ተምሃሮን ክብ ንምባል ክካየድ ዝጸንሐ ጻዕሪ ውጽኢታውነቱ ክብ ይብል ከም ዘሎ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ ኣሃዱ ካልኣይ ደረጃ መምህር ዮሃንስ ሰሎሞን ገሊጹ ንሓፈሻዊ ብቕዓት ተምሃሮ ካልኣይ ደረጃ ኣመልኪቱ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ መምህር ዮሃንስ ኣብ ዞባ ማእከል ካብ ዝርከባ 22 ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ 3 ካብ ቀዳማይ ክሳብ 11 ክፍሊ እተን ኣብ ገጠራዊ ክፋል ዝርከባ ድማ ናይ ማእከላይን ካልኣይን ደረጃ ኣገልግሎት ከም ዝህባ ገሊጹ መምህር ዮሃንስ ኣስዒቡ ዝምባሌታ ተምሃሮ ኣብ ዝወሃብ ዓይነታት ትምህርቲ ካብ ዓመት ናብ ዓመት ከም ዝፈላለ ብምጥቃስ ተምሃሮ ናብ 11 ክፍሊ ኣብ ዝሓልፍሉ ክመርጹ ዕድል ከም ዝወሃቦም እቲ ምርጫ ምስ ውጽኢት ዝመጣጠን ምስ ዘይከውን ግን ንሕሉፍ ነጥቦም ብምርኣይ ኣብያተ ትምህርቲ ኣብቲ ከድምዕሉ ዝኽእሉ ከም ዝምድብኦም ኣብሪሆም ዓስራይ ተናይ ስትሪሚ ኩሉ ነጥቦም ተራእዩ ናብ 11 ክሓልፍ ከሎ ኣብ መወዳእታ 10 ክፍሊ ምርጫ ግበሩ ኣበይና ተባሂሉ ብድልየቶ መጀመርያ ይሕተት ብድልየቶ ምስሓተ ምዕሩይ ምስ ዘይከውን ግን ዝጥቀመሉ ሜላታት ኣሎ መጀመርያ ጎስጓስ ግበረሉ እዩ ሓደ ኣርት ደኣቱ እንታይ ኣብ እንታይ ከየድ ድማ ገሊአን ካብዚ ኮሌጃት ከይተረፋ ዓዲመን ዘዘራርቦም ኣለዋ ብድሕሪኡ ኣብ ናይ ሳይንስ ከዓ እንታይ ኢኻ ክትከውን ትኽእል እቲ በቲ ዓውድ ትምህርቲ ናበይ ገጽካ ክትበፅሕ ከም ትኽእል ኣብ ምርጫኦም ክሕተቱ ከለዉ ኣብዚ ዝሓለፈ 5-6 ዓመት ናብ ኣርትስ ጥራዮም ዘዘንብል ዘለዉ ንሕና ግን ኣብ ዞባ ማእከል ነቲ ዘሎ ቁፅሪ ምዕሩይ ንክንገብሮ እንታይ ኢና ንገብር መጀመርያ ምርጫኦም ሕተቱ
معروي تخوينو تي بتدقلب معروي تدا خوينو أو أتيخا كتبل تخليها تعدل كتبه معروي مش زي كون قد نايتا شعين عسرين أرتي كوزري ساينس كتخوينو زي فيزيكس ماثس يعني زي كيمستري بيولوجي انت عيني توصيت لهم تبهايلو فايلو بقلتي لي الرأي بيت البارنس عرفها أب بإذا بيزنس إيكونوميكس هيستوري جيوغرافي عندنا إنجليش كمان مسؤول تريد عينة تمثل زغنة أبزي انت أنتم تبهايلو تي فايلو من الدحر فتش كان يكلت عملت مالتي نايتاش عيني عسرين بو أفتدد معلو أبدي كون أفتدد معلو تمثل نفع حلافي مسرتاو تمرتي ممهر سرصو تخلاي دما اب زوبا ماكل كاب قداماي كساب شامناي كفلي زركبو تمهارو لعلي 900 تاويت اب كباميኦም كم زمهارو اب تحت قرص ابيات تمرت زر ارغانن كال حصرت نمملا دما صعرتاتي كايد كم زلو بمبرح بدرجه كوم نزغبر زلو تساتفو موغيسوم كل زوبا ماكل دارغا زتمعاراري زرغحلنا نولو لقميت بميتي نخلو تمهاراي كاب مو الهصانات تحيزو كسب شامناي كفل زبصح اب تطقون اب كبابيون كل سب معري انت زيبلنا دارغا تسعه كاب تسعه نلعل خميتي قلعه اب كبابي كم زمهر دارغا تغيرلو إلنا نحسب بزمسرت زها من البات ابزقصل غزي وتقرب رحق يلوناي حد ساعات ما يفرق ساعات زنقص استمهراي بتزابت زحصري غزي ابوتو زبصحلون لعل انت حتن زبللو مخنياتو بزغزي بفلاي حجي قرب مستقوع مخان معلت حصير نيزلو ابغل بوتاتات ناي غزي ممساي علو زبل زربا سلازلنا نزخم زمسل شجرات ان عبيتي بيت مرتات كقرب ناي مسباب قطاميتات لنا كومون نويح او من 5 ساعه من زغبره بيت مرتات سلازلو انا نزياتنا ممعرباي نزياتن ام حداس نتزغدلنا ام ملا نركبالنا الا نحسب نخيل بقعت تمهارون مبرخ تساتفو ولد كحيل غوسغوسات كم زكايت تقيسو دما نبلوصات ممهران تمهارون زوهاب زلو شلمات ابز مدايزي بقليل زيت امت استواصو سلازلو بزل على كم زدفالو غليصوم زيوم كاب كله زتوهبه فتناتاتن قلن بليصوم ترفيبو ملو 4 زمصو كاب سلسته فرقان كساب 4 مولو زومصو تمهارو وي كاب 9 إلنا تحسيبنا كاب 9 زومصو تمهارو اسلملو زيوم منتايو حجي بحفش شاخد خلنا خنسلم كلنا نتم تسلمو راي حس كام خادمو نتخالق رسعكا مقدخا موصلا يكون كنقبر ندلدلنا احنا خمو خنسلم كلنا وتم تسلمو كدا ما ينقرتم تمهارو مورال نمهاب حسكم مزلخم مقد قنعي حسكم مزلخم مقدي كتقد في بالكم كتقصلوا لكم نمبال كلا اي درجها كوم خغورو كلو ولدون عبتر عليهم مالتي نارسي ولدي بقبو سلز تخاتاتلو بقبو سرحم سلز رايو بقبو ابيت مرتي امالسو خمزلو سله زغبرون زرغابسون اي زي درجات تبصحو إلنا نعمل كومي خات حق مقدي أبزوا مأكل أب هجراوي ملك فتنا كلا درجة عمت تمرت 2020 سلستن كابز تساتف وتمهارو أستات 4 كلتن مئتاويت نايدي جرين دبلومانت بكم زمزقوي فلاد تتكامل تنباخون شجارنا بحزباوي بوتاتات بمقاد بزعبا استسلاسلو عماماتن محيالو ما بمتايز تكبروا مدباتن زتكوروا على أبي بازع تغانيعو نتبطا وكيل إيرنا إبراهيم عمر سمير جمال كقربوين أبي زوبا سيميناوي قيح بحري تتكامنت شجاران تنباخون أبي هزباو بوتاتات نمقاد استخايد نتفتات نمقمقام حلفتي ممحداراتن تكالات أقلقلوتن كمون حلفتي هقراوين محبراتن كالوت أكالاتن استساتفو على بعسر تخلت حساس أبازع تقانيعو وانا دايركتر كفلي محبراوي أقلقلوت أتورزن نفسها أبز اسمعو قال متكخ شجارة كبيت عناوي قطباوي محبراون سنا أمراون سعبينات كم زختل بمتكاس أبهزبو بوتاتات نمقادو استسلاسلو عمام تسفا زهبو كان تخونه
ኣብቲ ዝድለ ደረጃ ንምብጻሕ ግዳ ሓያል ጻዕሪ ከም ዝሓትት ተገንዚቡ ኣብቲ ኣጋጣሚ ብዛዕባ ትንባሆ ንምቁፅጻር ዝወፅእ ኣዋጅ ቁፅሪ 142 ዝባር 2004 ምትካኽ ሽጋራን ጥዕናዊ ሳዕቤናቱን ምትካኽ ሽጋራን ኣከባብን ናይ ባህር ለውጢ ኣብ ምቁፅጻር ትንባሆን ሽጋራን ከምኡውን ብዛዕባ ተራን ሓላፍነትን ዝምልከተን ኣካላት መብርሂ ቀሪቡን ተዘቲሉን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዝተፈላለየ ቦታታት ብዝተኻየደ ጎስጓሳትን ኣስተምህሮታትን ግንዛቤ ህዝቢ እናበረኸ መምጽኡ ክግለጽ እንከሎ ኣብ መንእስያት ናይ ባህር ለውጢ ንምምጻእን በብደረጅኡ ናብቲ ዝድለ ሸቶ ንምብጻሕን ጎስጓሳት ምሕያል ኣገዳሲ ከም ዝኾነ ኣብ ምርድዳእ ተበጺሑ ተሳተፍቲ ኣብ ዝቐረበ ዛዕባታት ዓሚቕ ዘተ ድሕሪ ምክያድ ኣፍልጦ ህዝቢ ብሓፈሻ ናይ መንእስያትን ተምሃሮን ከዓ ብፍላይ ንምብራህ ክስራሕ ተላብዮም ኣመሓዳሪት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃ ኣብ ዝሃበቶ መዛዘ መቓል ናይ ባህር ለውጢ ንምምጻእን ንምስራጽን ነዊሕ መስርሕን ዕቱብ ስራሕን ከም ዝሓትት ብምግላጽ ዛጊት ተበጺሑ ዘሎ ደረጃ ኣብ መጻኢ ዝበለጸ ስራሕ ንምስልሳል ኣንፋቲ ብምዃኑ ብዕቱብ ክድፋኣሉ ኣዘኻኺራ ኣብ ኑዞባ ቁርደት ተራ መንእስያት መምህራን ኣብ ምሕያል ትምህርቲ ብዝብል ኣርእስቲ ብ10 ታሕሳስ ን200 መምህራን ሰሚናር ተዋሂቡ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብቲ ኑዞባ መምህር ገብረ ሚካኤል ኣልኣዛር ፍልጠት ክእለትን ቴክኖሎጂን ብመልክዕ ትምህርቲ ስልጠናን መጽናዕትን ሰጋገር ኣካል መስርሕ መምሃርን ምስትምሃርን ምዃኑ ብምግላጽ መምህርና ረዚን ሓላፍነት ዘሰክም ሞያ ስለ ዝኾነ መንእስያት መምህራን ነዚ ተገንዚቦም ክሰርሑ ከም ዝግባእ ኣብርሂቡ ሓላፊ ሃማመተ ኣብቲ ኑዞባ መንእሰይ ሜሮን ገብሪ ህይወት ብወገኑ ማሕበር ብቕዓት ትምህርቲ ንምሕያል መንእስያት መምህራን ዝሕይሉሉ ባይታ ንምፍጣር ምስ ቤት ጽሕፈት ትምህርቲ ተዋሂዱ ከም ዝሰርሕ ኣቢሩ ተሳተፍቲ ብወገኖም ብቕዓት መንእስያት መምህራን ንምሕያል መሰረታዊ ስለ ዝኾነ ኣብ ኩሉ ደረጃታት ኣቓልቦ ተዋሂቡ ብዕቱብ ክስራሓሉ ተላብዮም ኣብ ኑዞባ መንደፈራ መባእታ ቤት ትምህርቲ ዓዲ መንጎንቲ ከም ብዝገበሮ ጉልበታውን ገንዘባውን ኣበርክቶ ተወሳኺ ክፍልታት ተሰሪሑላ ናብ ማእከላይ ደረጃ ተሰጋጊራ በቲ ዝተወስደ ተበግሶ 4 ነባራት ክፍልታት ሙሉእ ጽገና ክግበረሉ እንከሎ 3 ተወሳኺ ክፍልታት ከም ተሃንጸ ዝገለጸት ኣመሓዳሪት መምሕዳር ከባቢ ዓዲ መንጎንቲ ወይዘሮ ፀሓይነሽ ተስፋጼን ንዓይኒ ምድርን ካልእን ዘገልግል ሓገዝቲ ክፍልታት እውን ይስራሕ ከም ዘሎ ሓቢራ ኣባላት ኮሚቴ ወለዲ ብግዲኦም እታ ቤት ትምህርቲ ኤርጋን ትሕቲ ቅርጽን ጽበት ክፍልታትን ከም ዝነበራ ብምጥቃስ ኣብዚ እዋን ዝግና መሰረታዊ ፍታሕ ስለ ዝረኸበ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዘጋጥም ዝነበረ ጸገማት ከም ተፈትሐ ገሊጾም ንሳቶም ኣስዒቦም ቀጽሪ መዋዕለ ህፃናትን ካልእ ንጥፈታትን ንምስልሳል ዝሓዝዎ መደብ ብውህደት ከም ዝቕጽሉ ኣረጋጊጾም ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ገብሪ ህይወት ገብረ ኢየሱስ ድማ እታ ቤት ትምህርቲ ካብ ዓድታት ዓዲ ቀመነ ማይ ሓርማዝ ዓዛርና ማይ ሉስን ካልእ ዓድታትን ዝመፁ ልዕሊ 850 ተምሃሮ ተቐቢላ ኣገልግሎት ትህብ ከም ዘላ ብምግላጽ ብዝተወስደ ተበግሶ ናብ ማእከላይ ደረጃ ምዕባያ ዓብ ፍታሕ ከም ዝኾነ ፍሊጦም ሓላፊት ትምህርቲ ኣብ ኑዞባ መንደፈራ መምህር ብላለ ኣርኣያ ብወገና መባእታ ቤት ትምህርቲ ዓዲ መንጎንቲ ናብ ማእከላይ ደረጃ ምዕባያ ጸገም ተምሃሮ ከባቢን ኣብ ኣብያተ ትምህርቲ መንደፈራ ዝረአ ዝነበረ ጻዕቅን ዝፉስ ምዃኑ ብምጥቃስ እቲ ኣብነታዊ ተበግሶ ብኻልኦት ክሳዕባት ዘኻኺራ ዓዲ መንጎንቲ ካብ ከተማ መንደፈራ ንሸነኽ ምዕራብ ኣስታት 5 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ዝኸበርኩም ተኸታተልቲ ስዕብ ኣህጉራዊ ዜናታት ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕብራት ሃገራት ንሰብኣዊ ምኽንያት ኣብ ወሽመጥ ጋዛ ምቁራጽ ተኹሲ ክግበር ብ12 ታሕሳስ ኣድሚጹ ብመሰረት ሓበሬታ ማዕከናት ዜና ካብ 193 ኣባል ሃገራት እተን 153 ነቲ ዝቐረበ ንድፈ ውሳነ ክድግፋ እንከለዋ ኣሜሪካን እስራኤልን ዝርከበን 10 ሃገራት ኣንጻሩ 23 ሃገራት ድማ ድምፀን ካብ ምሃብ ተቆጢበን እቲ ንድፈ ውሳነ ኣብቲ ወሽመጥ ብህፁፅ ምቁራጽ ተኹሲ ክትግበርን ብሰንኪ ደብዳብ እስራኤል ኣብ ሕሰም ወዲቖም ንዘለዉ ፍልስጤማውያን ሰብኣዊ ረድኤት ከኣቱን ዝጠልብ እዩ እንተኾነ ግና እስራኤል ኣብ ልዕሊ ምንቅስቓስ ሓማስ ዝካየድ ዘሎ ደብዳብ ዕላምኡ ከይወቕዐ ከም ዘይተቋርጾ እያ ደጊማ ሓቢራ ዘላ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ምቁራጽ ተኹሲ ክግበር ኣቐዲሙ ከሕልፎ ዝጸንሐ ውሳነታት ኣሜሪካ ብናይ ቆፍ መሰላ ክትዓግቶ ምጽንሓ ይፍለጥ ቀንዲ ዕላማ ደብዳብ እስራኤል በርጌስ ፍልስጤማውያን ምዃኖም ዝጠቐሱ ጸብጻባት በቲ ካብ 7 ጥቅምቲ ዝቕጽል ዘሎ ኣልማሚ ደብዳብ ዛጊት 700 ቆልዓ ሰበይቲ ዝርከቦም ልዕሊ 18200 በርጌስ ከም ተቐትሉን ኣስታት 50,000 ከም ዝቆሰሉን የረዱ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ 100,000 ኩንታል ኣጽዋር ከም ዝተኮሰት እዩ ዝግለጽ
بريزيدنت أمريكا جو بايدن يوكرين أنصار روسيا نتكايدو زلا كوينات الزوعل وتهدراو نوات نمعداق زحجزات وساقد جنزباو دقف كبر صويعو بريزيدنت بايدن بعصر سلسة حساسة بكتما واشنطن مس بريزيدنت يوكرين فولوديمير زيلينسكي بزقور ركب بايتوتات أمريكا قريبون زلو امامي قلطف ملاش كيبلو هزخاخيرو اتي ببايتو أمريكا تعاقيتو زلو جنزباو دقف من محدار بريزيدنت بايدن اب زحلف ورحة تكمتين يوكرين زاتو مبصعين بريزيدنت زيلينسكي اب عدتو مس استفلالي سمزن عبالات بايتون أمريكا بمرغاب اتي جنزباو دقف بزقلطف كلقاق اب زخل مداياتو كيرو كم زرارب تقليصين بايت أمريكا نتي بريزيدنت بايدن زاتو ناي لعلي 3 بليون دولار دقف مس زصدقو منستر مكلخال بهوصص استات 200 مليون دولار زقمت وتهدراو اصوار نتا هاجر كم زقربيو زحبر حزب أمريكا نيكوينات يوكرين زقبر غزيف گنزباو دقف زلو تقاومو كسمع مصنح زتقصو تصابات كوينات يوكرين سلاماو معلبو كغبرلو زقرب صاوعيت نحايلي مص كم زلو يحبر أمريكان باز مرحا هاجرات معرابن يوكرين زقبرو زلو وتهدراو دقف كساراتات نايتي كوينات كاب مقداد حليفو زمصو فايدا كم زي اللي زقلات روسيا هاجرات معراب يوكرين زقبرو وتهدراو دقف ببوانو كتعنوا مصنحا تقلص أمريكا كما أكل نايتين روسيا من صاق كتكايدو صنحت زمتا بلعلي عمايت والقصباتن تكالاتن روسيا توسه غدا كم زوسنه تفليتا بيت صحفة جمجة أمريكا بعصر تغلطة حساس بزوج مجلسي بستفلاليا هاجرات بلعلي زركبو 350 والقصباتن كوبانياتن روسيا غدا كم زت دقه حبيرو تاجيدهم زلو وغنات مس صلاتات مكل خالن صعاتن روسيا متأثر كم زنبرم تي بيت صحفة قليصون እቲ ገዳም መቐፀልታ ናይቲ ንሃገሩ ንምድኻም ክካየድ ዝፀንሐ ፍሹል ፈተነታት ምዃኑ ዝገለጸ መንግስቲ ሩስያ ተመጣጣኒ ምላሽ ከም ዝህበሉ ኣፍሊጡ ኣሎ ሃገራት ምዕራብ ብቐንዱ ድማ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሩስያ ከተፅልቆ ዝፀንሐ ተደጋጋሚ እገዳታት ተመሊሱ ኣብ ልዕሊ ቁጠባኣ ከቢድ ሃስያ ከም ዝገበረ እዮም ክኢላታት ዝጠቕሱ ሩስያ ኣብ ልዕልያ ዝድሕሪ ዝፀደቐ እገዳታት ተፃባእቲ ናብ ዝበለተን ሃገራት ሰደድ ነዳዲ ከም ዘቋረፀቶ ከም ሳዕበይኑ ድማ ኣብ ልዕሊተን ሃገራት ከቢድ ቅልውላው ከም ዝሰዓበ ይፍለጥ حزباويت ريبابليك تشاينان فيتنامن ناب استفلاليه صلاتات زتكره لعل 30 سمعات كتيمن እቲ ስምዓት ካብ 12 ተሓሳስ ኣብ ቪየትናም ናይ ክልተ መዓልታት ምብፃሕ ዝፈፀመ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ምስ ሰመስተ ሃገር ኣብ ዘካየዶ ርክብ ተበፂሑ ክልተን ሃገራት 15 ዓመታት ኣቁፂሩ ዘሎ ዘላቂ ስትራቴጂካዊ ናይ ምትሕብባር ምሕዝነትን ከማዕብላ ኣብ ቁጠባዊ ንግዳዊ ልምዓታዊ ቴክኖሎጂካዊ ወታደራውን ጸጥታውን መዳያት ንዝፀንሐን ምትሕብባር ድማ ከደንፍዖ ምዃኑን ኣፍሊጠን زكازي حزباويت ريبابليك تشاينان فيتنامن ኣብ ምውሓስ ዞባውን ዓለማዊ ጸጥታን ምግታ ግዳማዊ ምትእታውን ክትሓጋገዛ ምዃነን ገሊፀን ኣለዋ ጸጥታ ኤስያ ፓሲፊክ ንምርጋጽ ከም ተሓጋገዛ ዝገለጻ ክልተን ሃገራት ብጉዳይ እጀታ ባሕሪ ደቡብ ቻይና ንኽስኽሰት ዘይምቅዳው ብዘተ ክፈትሖ ምዃነን ሓቢረን ኣብቲ ርክብ ደሴት ታይዋን ዘይትንጸል ኣካል ሉዓላዊ ግዛት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ምዃና ከም ተኣምን ቪየትናም ኣነፂራ ቻይና ዝዓበየት ንግዳዊት መሻርክቲ ቪየትናም ምዃና ዝጠቕሱ ጸብጻባት ኣብ ዝሓለፈ 11 ኣዋርሕ ናይ ልዕሊ 202 ቢልዮን ዶላር ንግዳዊ ምልውዋጥ ከም ዘካየዳ ይነጽሩ ዕደት ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ኣሜሪካ ገስጋስ ንግዳዊ ዝምድናታት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ምስ ሃገራት ደቡባዊ ምብራቕ ኤስያ ንምድኻም ንተካይዶ ዘላ ነጥፍታት ኣብ ምብዳህ እወታዊ ተራ ከም ዝህልዎ ተንተንቲ ይጠቕሱ ኣብ ብራስለስ ቤልጅየም ኣባል ሃገራት ኤውሮጳ ሕብረት ነቲ ተኸሲቱ ዘሎ ቁጠባዊ ውድቀትን ልዑል መጠን ዝቕባብን ምምሕያሽ ክብላ ንዝኽተልኦ ዘለዋ ፖሊሲ ዝቃወም ሰላማዊ ሰልፊ ብ12 ተሓሳስ ተኻይዱ ኣብ ኣፍደገ ማእከላይ ቤት ጽሕፈት ኤውሮጳ ሕብረት ዝተኣኻኸቡ ሰልፈኛታት መንግስታት ብዝወሰድዎ ዘይቁርዒ ስጉምትታት ንዝተሃስየ ቁጠባ ንምምሕያሽ ዝተኣታተወ ተረርቲ ስጉምትታት ንመደባት ማሕበራዊ ድሕነት መልዕሎ ሰራሕተኛታት ህዝባዊ ኣገልግሎትን ወፍርን በዓሉታት ዝጸሉ ምዃኑ ብምሕባር ቁልጡፍ ለውጢ ክግበር ጸዊዖም ኣብቲ ሰላማዊ ሰልፊ ኣባላት ሃገራውያን ማሕበራት ሰራሕተኛታት ቤልጅየም ፈረንሳይ ኢጣልያን ስፓኛን ከም ተሳተፉ ተሓቢሩ ሰልፈኛታት እቲ ሕብረት ዝኽተሎ ዘሎ ቁጠባዊ ፖሊሲ ንሰራሕተኛታት ዝጎስን ማሕበረ ቁጠባዊ ኩነታቶም ዘዳኽምን ምዃኑ ገሊፆም ንሳቶም ኣስዒቦም ዘቕባብን ምብዳህ ብዝብል ምክንያት ኣብ ደሞ ሰራሕተኛታት ዝተገብረ ወሰኽ ምስቲ ኩነታት ዘይዳረግን ንቁጠባዊ ኩነታት ሰራሕተኛታት ዘይምልስን ምዃኑ ድማ ኣብሪሆም ሓያሎ ኣባል ሃገራት ኤውሮጳ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ብዝጸንሐ እገዳታት ቁጠበን ብኸቢድ በዓሉታት ተጸሊኾም ዘሎ ጸብጸባት ይሕብሩ
ኣብ ከተማ ቤጂን ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ ዝመጽእ መዓልታት ከም ዝኽሰስ ብዝተገልጸ ብርቱዕ መሸንበባ ውርጪ ዝለዓለ መጠንቀቕታ ከም ታወጀ ኣገልግሎት ዜና ሽንህዋ ኣቃሊሑ ምምሕዳር ቤጂን መስርሕ ምምሃርን ምስትምሃርን ካብ መዋእለ ህፃናት ክሳብ ካልኣይ ደረጃ ክውንዘፍ ትእዛዝ ሂቡሎ በቲ በረድ ዝዓብለሎ ኩነታት ኣየር ከውርዶ ዝኽእል ሓደጋ የቕሬታ ንምክልኻል ነበርቲ ቅድመ ምድለዋት ክገብሩ ዝፀውዐ ምምሕዳር ከተማ ቤጂን ምስንኻል መስመራት መጓዓዝያ ከጋጥም ከም ዝኽእል ብኣግኡ ኣሚቱሎ ኣብ ዞባ ሄናን ሰሜናዊ ቻይና ብዝሓለፈ ሳልስቲ ዝተኸስተ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ ዛጊት ስለ ዘይሃደ ንዕለታዊ መነባብሮ ሚልዮናት ዜጋታት ባዕልታ ጸልዩ ይርከብ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ፕሬዚደንት ኢሳያስ ብምኽንያት መዓልቲ ናጽነት ኬንያ ናብ ፕሬዚደንት ዊልያም ሩቶ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዱ ሓላፊ ስታፍ ስርሒታትን ስልጠናን ሓይልታት ምክልኻል ሜጀር ጀነራል ሃይለ ሳሙኤል ብሕማም ተሰውዩ ኣብ ዞባ ማእከል ብቕዓት ትምህርቲ ንምሕያል ዝግበር ዘሎ ጻዕሪ ውፅኢታውነቱ ክብ ይብል ከም ዘሎ ተገሊጹ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ኣብ ወሽመጥ ቃዛ ምቁራት ተኽሲ ክግበር ኣድሚጹ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ዩክሬን ኣንጻር ሩስያ ንተካይዶ ዘላ ኩናት ዝውዕል ተወሳኺ ደገፍ ክግበር ፀዊዑ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኣማይት ውልቀ ሰባትን ትካላትን ሩስያ ተወሳኺ እገዳ ከም ዝወሰነት ኣፍሊጣ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ምስ ተረፉ መደባትና